بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 19 جمادی الاول، 4 دسمبر، 19 منگھر دی تاریخ، ݙینہہ سوموار دا۔ میں ممتاز طارق وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ میݙیاں غیر حاضریاں بالکل ڈھیر تھی ڳیاں۔ میکوں مونجھ آئی ودی ہے، تہاکوں مونجھ آئی ودی ہوسی۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے۔ میں تہاکوں ݙسیا ہئی میں شادی دا ڈھانگڑا ڈھنگیے سے، بس تساں سارے دعا منگی ہے، خیر خوشی نال اساں شادی تک پہنچ ونڄوں۔ میݙے مہمان، سندھ سانگھڑ کنے میݙے جیڑھے رشتے دار ہن، او تقریباً آ چکن۔ انہیں دی ݙیکھ بھال کرݨی پوندی ہے، کارڈ تقسیم کرݨے پوندن، فنڈر ڳولݨی ہے، مہماناں دے انتظامات کرݨے، ایݙو اوݙو، ایٻا کم، اوٻا کم۔ ولا اڄ کوئی ایویں مہندی the function ہا۔ اساں یوٹیوب دے اتے ویڈیوز بݨیندوں، نیٹ پیکج لیندوں، محنت کریندوں۔ میں حیران تھیا کھڑاں کہ ہک میراثݨ سݙی سے، تریمتیں دی خواہش ہئی کہ دول کھڑکدا ڄلے، نال پتہ لڳدے کہ بھئی اے کس قسم دی، مطلب، اے تقریب ہے۔ اونکوں سݙے سے، او 1500 روپیہ گھن کے تقریباً 1.5 گھنٹہ ساݙے کولوں آئی ہے، دول شول وڄائے سی۔ اوندے بعد 1500 روپے موک گھندی تے ویندی۔ میݙا خیال ہے اتنی کوئی کائنی کمیندا پیا، گھنٹے دے وچ یا 1.5 گھنٹے دے وچ 150 روپیہ کما ونڄے۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میکوں تہاݙے دعائیں دی شدید ضرورت ہے۔ تیاری زور شور نال ہے۔ اساݙے مہمان جیڑھے اوسن، اساں کوشش کریندے پیوں بھرپور کہ انہیں دی عزت افزائی تھی سڳے، انہیں دی سدھ سنبھال کر سڳوں۔ تے دوزخا بالکل کائنی سے ماری پئے، بھلی گرا پتلا جیڑھا کبوتر ہے پھسدا ہوئے نہ۔ اساں ایویں محدود کم کریندے پیوں، اپݨی اوقات دے مطابق، اپݨی سوڑ کوں ݙیکھ تے اوہو تلا پیر درگھریندے پیوں۔ اللہ تبارک و تعالیٰ خیر کریسی، انشاءاللہ میں ولاگ ہی بݨیندا رہساں۔ تساں بالکل پریشان نہیں تھیوݨا۔ میکوں ایویں تھوڑا جیہے ناغے جیڑھے ہن، انہیں دی جیڑھی ہے تہاکوں زحمت اٹھاوݨی پوسی۔ میں ولا ول اوساں ہوں زور شور نال، انشاءاللہ کٹھے ہوں، کٹھے رہسوں۔ اللہ تبارک و تعالیٰ تساں سارے کوں خوش رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اپݨے دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ملسوں انشاءاللہ۔ ہاں، او میں ݙسیندا پیاں کیو این اے ویڈیو تیار تھئی پئی ہے، تقریباً ٻہوں سارے دوستاں دے کمنٹ آئے پن۔ کل میں کوشش کر کے اوہا ویڈیو بݨیساں۔ تہاکوں جیڑھا ہے او ویڈیو تہاݙی خدمت وچ پیش کریسوں انشاءاللہ۔ کل میں تھوڑا جیہاں وقت کڈھ کے او کیو این اے ویڈیو ضرور بݨیساں۔ تہاݙے مزید کوئی سوال ہوون، کرݨ چاہندے ہو، تاں تساں اڄ میکوں بھیج کھڑاؤ تاکہ کل میں جیڑھی ویڈیو بݨاواں اوندے وچ تہاݙے سوالات جیڑھے ہن او شامل تھی ونڄن۔ تے جیویں آکھیوم، ڈھیر سارا خیال رکھائے اپݨا، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ملسوں ہک نویں وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔